مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفاء كان في عطفه لليتامى دفاع مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفاء كان في عطفه لليتامى دفاع مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفاء كان في عطفه لليتامى دفاع حن قلبي له فوشيقان إليه ليس أرجو سوى شربة من يديه الصلاة عليه والسلام عليه السماء التقرى وأدى بالنقى وغدا وجهه نيرا مشرقا كان من عفه حين حال اللقاء قال فلتذهبوا أنتم تلقى مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفاء كان في عطفه لليتامى دفاع حق دلدار کو شاہ ابرار کو میرے سرکار کو سب کے غمخوار کو میرے سرکار کو سب کے غمخوار کو السلام السلام سبحان اللہ ماشاء اللہ. تو آپ نہیں کہیں گے کیونکہ آپ کو زیادہ تھک چکے ہیں. بس گزارش ہے مل کر پڑھ لیں. آپ کا بھی آنا جو مقصد قبول ہو جائے گا, میرا بھی یہاں کی حاضری قبول ہو جائے گی. مل کر پڑھ لیں. السلام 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 السلام. ان کے رخسار پر زلف خمدار پر ان کی آنکھوں میں سرمے کی مقدار پر ان کے قدموں پہ اور دھیمی رفتار پر ان کے الفاظ کی پیاری مہکار پر ان کے اخلاق پر اعلیٰ کردار پر ان پہ لکھے گئے سارے اشعار پر ایسے اوصاف و عظمت کے مینار پر روز جاؤں میں قربان سرکار پر ان پہ پڑھتا رہوں میں درود و سلام السلام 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 مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفاء كان في عطفه لليتامى دفاع حن قلبي له فاض شيقان إليه ليس أرجو سوى شربة من يديه الصلاة عليه والسلام عليه في السماء التقى وأدى بالنقى وغدا وجهه نيرا مشرقا
मुन पे जाओ मुस्तफा मुस्तफा मनबउल सफा सय्यिदुल अंबिया मिशअलुल फिल वफा कान फी अक़फिही लिल यता